درجات بلند فرما. چوڑند عزت واسطے جنہیں مجلس پاک کرائیے، امام حسین دے آخری سجدے واسطے انہوں دے بزرگوں دے درجات بلند فرما. چوڑند عزت واسطے جڑے حاضرین مجلس بیٹھے مالک انہوں دے بزرگوں دے درجات بلند فرما. چوڑند عزت واسطے ہی مجلس پاک وچ کوئی بی بی دادادار ماتمدار اگر بیمار بیٹھے مولا صحت عطا فرما، کوئی بے اولاد بیٹھے مولا حیاتیاں لے بچڑے عطا فرما، سادے شہنشاہ امام زمانہ سرکار دا جلدی ظہور فرما. ساریاں دعائیں دی قبولیت واسطے ایک باواز بلند صلوات پڑھو. اللہ صلی اللہ علیہ وسلم. نعرہ تکبیر، باواز بلند نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، دعائیں بلند کر کے نعرہ حیدری، حسینیت، یزیدیت، آل محمد دے دشمن تے لعنت، پاک امام زمانہ سرکار دے دشمن تے لعنت، پاک مخدومہ سین، معظمہ سین، دکھے پاسی علی سین دے دشمن قاتلاں تے لعنت. بار دیگر ایک باواز بلند صلوات پڑھو. اللہ صلی اللہ علیہ وسلم. انتہائی واجب الاحترام بلکہ سارے محسن شوکت رضا شوکت صاحب امام حسین دے عظیم شاعر عظیم مدا خان تشریف کے لیے. جی بابا میں ایک تھی سمجھ نہیں ہوں. اجازت سے نوکری پاک شروع کر دوں. ایک بابا سے بلند صلوات پڑھو. میں حقیر فقیر سید دا انعزادارا میں سامنے بارگاہ چ پہلی نوکری، اور پہلی دفعہ میری سید کی خوش قسمتی ہے کہ انہیں میرے بعد امام حسین دے عظیم مدا خان شاعر اہل بیت تشریف فرمائے. میں چار سطر تک سنوے نا، چار سطر انہوں کو سنوے نا، تھوڑے کو دعا گننا چاہنا. ایک سلوات پڑھو میں نوکری شروع کروں. زمانے تے او گھر اہلی دا ہے جتھاں میں سلوات رب کو بھیجے دا دٹھا ہے. بسم اللہ سن. زمانے تے او گھر اہلی دا ہے جتھا میں سلوات رب کو بھیجے دا دٹھا ہے. جڑا بندہ حاضر بیٹھا ہویا سید ہو کے وعدہ پیا کرے نہ بے ساختہ تری زبان چوں علی علی ہو سی. زمانے تے او گھر علی دا ہے جتھا میں صلوات رب کو بھیجے دا دٹھائے. ای لجپال گھر دی میں دائی کو اکثر شام کو روٹی بنے دا دٹھا. ہاتھ بلند میں نعرے حیدری. بسم اللہ. بابا ای لجپال گھر دی میں دائی کو اکثر فرشتیاں کو روٹی بنے دا دٹھا ہے. اور میں نہیں لگتا جو میں اتنے عظیم مجمع عظیم شاعر دے سامنے کسی گل دی تشریح کر کے شعر پڑھا. عید دی پاک حسنین شریفین پاک اماں کول ہیں اماں ساڈے کپڑے بی بی دی آواز یہ تھوڑے کپڑے درزی کول بی بی دے لفظ مکن آواز قدرت ہے یہ لہا تاج سارے دا اٹھا درزی بنوائے
پوشاک چاکے محمد گھر ہاتھ بلند ہوئے بابا ہاتھ بلند ہوئے ایک شعر بھی آپ پڑھ دے آئے وہ بھی بغیر تشریح دے پڑھ دے میں کو یقین ہو گئے سارے عزادار ماتمدار حاضر بیٹھے حاضر بندے واسطے تشریح دی ضرورت ہی نہیں آؤ سر چاؤ حسین دے ماتمی دوجا شعر پیا پڑھنا حسین آ کے بیٹھے نبی کی تنازے کوئی حکتا مان بابا حسین کے بیٹھے نبی کی تنازے کوئی حکتا آنکھے جو ٹوٹ گئی نماز صحابہ کو تر پر لہدہ دکھائے محمد کو سجدے حسین وسط رکھنے شیر تے خصوصی دعا گن ساتھ جڑا یہ شیر پڑھنا چاہتا ہوں خصوصی دعا گننا چاہنا امام حسین دے عظیم مدا خان کول تواڈے کول وہ شیر کیڑا ہے میں سید دی من پسند ایک شیر ہے امام حسین دے ماتمیا کول ڈھیک ساری دعا گننا چاہنا اگر سترہ سمجھ چاہ گیا لف سمجھ چاہ گئے بے ساختہ زبان چوں علی علی اوسی انہائی خدا دی خدائی ہنڈائی اکو ست بھی بیچا جیندہ ہی کنہائی انہائی خدا دی خدائی ہنڈائی اکو ست بھی بیچا جیندہ ہی کنہائی انہا دے حکم دے میں لہو دے فرشتے وہ تحریر بدلی کرے گا انہیں ہاتھ بلا دائیں نعرہ تو سنجیو بابا تھوڑے بچ لے جی امام حسین بادشاہ تھوک وسدہ رکھے ایک شعر بھی یہی پڑھ دیا ہے بغیر تشریح دے ہی واسطے پڑھدا کنا تو بھائی جاندا ٹائم میرے نال قریب ہوندا ویندا ہے او صبح دے ہر ماتمی ہر آزادار کتنے دفعہ آک چکے یا علی ہن وعدہ پیا کرے نا یا علی تو کیوں بیٹھا دائیں سر چاہ دیکھ میرے آلے پاسے اے تاریخ خود بھی اجا تائیں گواہ ہے علی دی محبت دا ہک موج لائے میں نے دا دلیلا جو میسم کو خود مائے زبابا جو نارے بواز بلند صلوات
او عمران دے لال دارا جی کیا ہے کدیں اے وی سوچئی جو میرا جی کیا ہے محمد دی آئی میں تو پہلے آ کے ممبر تے آئے میں پہلے آ کے سارے موسم امام حسین اچھا مجا والے سنگھ اے ہونے سارے تے شفقت کیتی نے مہربانی کیتی نے لکھ کے ہونے دیتا نے وہ میں ستر سے ایک بسرا تا پڑھن پہ گیا میں کو پتہ لگ گیا تو میرے تے شفقت کرے بیٹھے لکھ دے بیٹھے او عمران دے بچڑے دی زندگی دراز نسلاں چ مظلوم دا ذکر جا رہا صرف دو مصرے تے بالکل مختصر مسائل اے مصرے منقبت دے نہ پڑا بار بار اک تاکھاں نے بھی آج میں ڈھک ساری زوار صاحب کول امام حسین دے عظیم مدہ خان کول دعا گننا چاہنا دو صرف مصرے قلم درود پڑھے گدے لکھا ثنا حسین دعا ہے تھوا کنڈیں دی پئی عظیم ماں حسین تساں جیو بابا تھوڑے بچڑے جی ہیں امام حسین تھوک وسدہ رکھے سرکار ہے منقبت لکھی ہوئے کاظم رضا کاظم 16 سال کی نوکری چاہتا کوئی دعویٰ نہیں لیکن جڑے بندے لکھا ہے اللہ ان کی زندگی دراز کر اس ایک دعویٰ کیتا ہے کہ امام حسین کا ماتمی مجلس بیٹھا ہوئے سا ہی آدھے پی ہوں تیجی سطر میں پڑھساں بندے امام حسین دے عزادار مجبور تھی میں نے لاؤن تے اس شاعر نے لکھی کیڑی گل ہے خواب وچ ملیا شرف میں حج اتے جہاں گیا خدا دے گھر کندو سنتو جدا چمانا میں ہاں لگا تکا میں امام حسین وسدہ رکھنا ہے دری آخری شیر مجلس امام حسین دے ماتمی ڈیر بیٹھے میں آپ امام حسین دا چھوٹا جہاں نوا خان ماتمی ہوں صفے اللہ ماتم کرن لے عزادار بیٹھے بھائی تو گن کے بھائی بھی زنجیر دن ماتمی بیٹھے ماتمیاں واسطے دعا پیا منگنا اچھا والا پڑھنے نا ہے خواب وچ ملیا شرف میں حج اتے جہاں گیا خدا دے گھر کندو سنتو جڈا چمان میں لگا تکا پہ میں کوا کھیا کوئی گل سنا
ہاتھ بلند ہوئے نعرہ حیدری. میں ایک مجلس جماعت میں بیٹھے ہوں, پہلے دعا پیا منگنا مالک جڑے ہن تائیں کربلا نہیں گئے, اج دی مجلس دا صدقہ جلدی کربلا دکھا, اور خصوصاً میں سید دی دعائی وے ونجو چہلم تے جتا کروڑا دے حساب تے مظلوم دے ماتمی امام حسین دی زری کو بوسا دین, اتا تسا تک تسا سن نہیں آدھے, اتا اللہ دے ملائکہ یونن جدہ جناب جبرین جلدی کریں دے جو میں مظلوم دی زری کو بوسا دیواں, اتا پارا ہوں دے مولا عباسا جبرین دے پاس دے کے مولا فرمینن آئے جبرین ہو سلا اتا نہ کوئی امہا لکارا اتا بیٹھا روند پیر سجا دے بیٹھا دور کجھے دا چہرے تو آنا لپنی پاک بار بار حکم کی تنے حسین دی زخمی دی دا دکھ پر سیدہ چھے تو سات گھنٹیاں دے سفر کیتا ہے ہاتھ بندہ پیاں جتنی دیر پرساں سید ہو کے تیری منت نہ کرے سن حسین دی زخمی دھی دی قبر تے اٹھ راتیں بہ کے پہلے اجازت کی دیئے وقت پاک منبر تے آیا ہاتھ بدے دیکھیں اگلیاں سترہ تے رومن ناوی جگری درد ہک دوا ہے چکریں جنا بھین دے چہرے تو دور سا باقی دیس وقت ہو یا کیا ہے ڈٹھے سرخ نشان رخ سارا عائشہ میں غریبہ یاد ہے ارمان ہے نا کروا سنگیا سید میت کو میں سب کے تھے نوکر بابا نوکر بابا ہنجو والی مجلس بی بی اپنے اوکھے ویلے دا واسطے انہاں دے آنسو قبول فرما اتھے وین پڑھ کے بھائی کو منبر دے نام اے ذکر تے ہاتھیں تو وڈی قسم کوئی نہیں اگر سفر کی تم تے حسین دی زخمی دی دا دکھ سن دائیں وقت بندو پڑھ دا جنے تے میری سائن دی مہر لگی ہوئی ہے کیڑا مات میں بیٹھا ہے جنے جگر چوہائے نہیں تھی دی کھینڈا میں چاہ کے غریب تو رائے چند قدمہ دے فاصلے تے گئے رو کے آدھے اممہ مارو ونیا دے بعد میری بھیڑ دا میت کملہ کی ہوئے بی بی دی آواز یہ سجاد بچرائی دی میت اچ خوف ہے کاغلہ کوہان بچڑا لاچا گل تو ہاتھ میں سب کہہ دیا نوکر با جوانی امان نوکر بھروی میت رات لانا کوہان بچڑا لاچا گل تو ہاتھ نہیں کرے سید ضرور ہائے کرائے بی بی پتر کے پاس دے کے آخر شام دی چھوٹی سید آدیلا او زندان جو میت چاچا وات لکی ہوئی کبار او بنا کے بچنا یوں لاپ نشان نوکر میں صدقے تھے جوانیاں مارا
وہ میں سچ کہتی ہوں. مظلوم دی زخمی دی اپنے اوکھے ویلے دا واسطہ ہی. اچھا مزہ آ لے. ایندی میت خوف قاتل دا جوانی ہمارا بھیڑی کو نصیب. مظلوم دی زخمی دی ساری نوکری قبول فرما, انہاں دے ہائے قبول فرما, انہاں دے آنسو قبول فرما. ڈو دے ڈو مصرے وین دے بار بار نوجوان آکھ ہے میں مضمون نہیں پڑھدا, صرف وین وہ پڑھدا جانے تو میری بیوی دی مہر لگی ہوئی ہے. مدت دے بعد شام دے زندان چ زخمی پیو زخمی دھی کو ملانا ہے. میں سب کے تھی ہاں لے ودے میرا مرشد مولا زین العابدین خاک تے سوتی پئی میری مرشدادی. مولا فرمائے معصومہ جاگ بابا ملانا ہے. میں سب کے تھی وہاں میں کو ذکر دی قسم ہے کچھ کچھ بندے بے ساختہ ہے بچ کرن میں کوئی یقین ہے وین تے بی بی دی مہر لگی ہوئی ہے. تو حاضر بیٹھو ہو نا حسین دی زخمی دھی دے دکھ چ رو کے اٹھ سیں جنا کسنا معصومہ جاگ بابا ملن آئی. اللہ جانے بی بی دی کیڑی مجبوری آئی, اکھی بند رہ گئے. بی بی دی آواز آئی ہے سجاد بھرا رکھ سر میں نے سینے تے دکھ پیو کو سنے دیا میں بڑھڑی تھی گئی بابے مڑ سنے دیا. میں سب کے تھی وہاں میں سب کے تھی وہاں سرکار اجازت دے ہو امام حسین دے عظیم مدا خان ہو اللہ میں کترائے دیا تاکہ جانا ای مجلس اچھ کوئی بندہ تا دھیا لائی بیٹھا ہو سی بین سن کے ہائے نہ کرے تھی سگرا پیو دے سر کو ہاں نہ لا کے بی بی پہلا بین کر کے آکھا ہے بابا تیرے قاتل ہیں میں کو اتنا مارا ہے میں دی بابا جی میں اکبر بولا تھا سجاد گلے زندان چکائی والی میں جھڑ جھڑ آئے. وہ میں صدقے تھی نوکر بابا مجھا لے حکم نوکری کچھ گلان دا دیکھن نال تعلق کچھ دکھان دا پڑھن والے بندے تو بندہ دیکھتا بیٹھا ہوئے کچھ دا سنن نال تعلق. میں کو بی بی دے اوکھے ویلے دی قسم ہے امام حسین دا ماتمی نمازی ہوندا ہے مغرب دی نماز ادا کرے سے میں دا اشارہ تے کوئی یاد رہ گیا تو مصلی تے رو سے پیو دے سر کو ہاں نہ لا کے بی بی نو جوین کر کے آکھا میرا زخمی بابا دور شنر لٹائی نا بابا دے سا سجدی ہونا حشر دی دانی میں دور نہ پا نوکر بابا. میں سچ کے دیا نوکر بابا نوکر بابا نوکر بابا مجبوری کیڑی آئی رو دی آئی بابے دے سر کو آنا لاک دے سے دیا دی لکھمی بابا کان دکھ دن سمن ہوئے بہنچارے لینیاں ہولے ہولے زخمہ تو میں خون بجھے میں صدقے دیا بڑا راضیاں
میرے حصے تے بڑے آنسو آ گئے. ختم نوکری اے علامہ عباس اے حسین زخم دی دا دکھ دو قسم چائم جت بھی پڑھائے بھینی دے بھراواں دیاں دے پیواں ای تو اگا پڑھن نہیں دتا سرکار ایک فطرت دی گل دا سارا گن کے پردا وعدہ پیا کرے نا حسین دی زخمی دھی کول تیری ہنج پیندا پیا تیرے جگر چوہے تھی سی چاچا دھی جدے امیر گھر چوے پے کے غریب ہوئے جدا پے کے آن دیے ہی کا گال کریں دیا دیے بابا میرا ویرون دنیا دی عرشے میرے گھر موجود ہے تورے غریبی وے تورے مزدوری وے جدا مر ونجا میں کو کفن اپنی وائے حسین دی زخمی دھی پیو دے سر کو آنا لائے بی بی وائن کر کے آنکھا ہے سچا دنی غربت دا میں سب کے دیا مزہ لے سنگ مزہ لے جی بابا میرا براد ایڈے غریب تھی گئے ہیں جو کفر ماں اتائی ممبر چھوڑا ہا حسرت نہ رہے ونی حسرت میں کو ذکر دی قسم ہے ہن ایسا کوئی حسین دم آتمی کو نہیں بیٹھا جدی آنکھیں چھانج نہ ہو دو سال بھائی جان پورے دو سال میں اجڑیا دو سطرہ پڑھدا پیا نہیں پڑھیاں لکھیا ہویا میرے سامنے پیا رائن سرکار علی راجن بادشاہ میرے دادے دے دربار تے حضر عباس خان میں کو آ کے سید لکھیا پین پڑھدا کیوں نہ ہے میں کہ ذکر دی قسم ہے میرا جگر پھٹ ویندا ہے جے ویلے خالی سطرہ کو پڑھدا اس میں کو آکھے مسجد جم کران وچ ایک امام حسین دے آزادار عالم دین اے سطرہ پڑھیاں میں تیری گواہی دے ساں تو دادی دی غربت پڑھی کر شبیر دی آواز اے معصوما دساویں آ تیرا چہرہ زخمی کیوں ہے معصوما دی آواز اے بابا تے کو کڑے کڑے حال دیواں ہاتھ لو ہے جی گزری گئی او مرضی کرے دی آئی زخمی دھی نوکری قبول فرمائے.